Piştî ez ke tecvî kim eya dew yek. Is-sana'a kul şey hesenan leqed ra'eytu l-meşaqe letî hemalaha Allah li ebna'i n-nas liyaqumu biha. Is-sana'a kul şey hesenan fî hîn we gherese l-ebediyye fî qulûb el-beşer. Yanê jiyana ebedî dilî me de çand. Dibê ce'ale l-ebediyye fî daxilîna. Ebediyê cîk heye tikê tesele bê. Cîk heye tikê vehesê. Cîk hebe ono kî bes ez û xwedî xwe bin û ono dengî we nehewto min. Me giyo we digo. Bes me nizanîye na heva şûrê Xwedê ye. Heva ebediyê di heyatê te de bî dibê we ce'ale l-ebediyye fî qulûb el-beşer. Bes beşer nizanî na heva heyat ebedî ye. Heta wê tişto em deng dikin bes em nizanin şûrê Xwedê ye. Eya dew çor dibê çi? We elim enne kul me yef'aluhu Allah yexlud ilel ebed. Qismî yekê. Heva kî we dibê? Suleyman dibê min nizanî. Elim enne kul me yef'alu Allah yexlud ilel ebed. Hûn zanin ge ez ke muqarene kim çi çend den dikê? Eva ji nohiyê te'lîmî do. Ew ji nohiyê ruhî do. Lûqa dew heft eyet 21. Ji 20 do dibê we se'ele الفريسيون متى يأتي ملكوت الله فأجابهم قائلا إن ملكوت الله لا يأتي بعلامات منظورة ولا يقال ها هو هنا أو ها هو هناك ها إن ملكوت الله في داخلكم دهندر وادا بس وين زون ملكوت الله اشترى يا حبة ماجو حكمة سليمان دغه أرضي به دغه نفسي به دغه شيطاني به گشت مرحله که مرن دغه گشت مرحله مرنه زونه به هوا حکم شيطانية گشت خلص ومدتنا هوا نوفي خو شيطانية بس دغه ازونه بم وأفهمكم وك جامعة جو وك سليمان جو علمت أن كل ما يفعله يخلد إلى الأبد حتى توليه بمینه از اونم هر تشتی خود چه که بمینه حتی تولیه بشر که هرن وارن بس ملکوت الله که بمینه حتی تولیه رسالة تعلیمی هوا تعلیم لجوارو به اما ای خو ترکیز دکم سر روحی انا بهم تعلیمی شوشه تعلیمی تكونه يوزميش صفر الجامعة يعني الحكمة والوعظ والتعليم خلكم كر والكتب كلام جامعة ما جو سليمان يوزميشكر كونه ابن داود صحيح ياك صحيح داود دو ناسد وسويا قبل الميلاد هو يوزميشكرن نفسهم ده كتاب شعري أدبي فلسفية صفر الجامعة تدو فلسفة هاي مقارنة هاي أقسامه صفر جامعة تكونه سي قسم هنا جياك حتى شور اختبارية سر بطلان الأرضيات عندك شبينج حتى ده تحذير وتوجيهات سر اختباري خو هوش خوابه هوش خوابه توجيهات داود ده حاول ده انه او ده شباب ده اذكر خالقك في ايام حداثتك قبل ان تقبل عليك ايام الشر هوش خوابه دوغت شاب دوغت شوك بعمر وچانی هوش خوابه و خو تک سری خو ما به از ملك وموال وشهادة ونظام چه دبه هفنا كل شيء باطل حاول ده يا رب حكمه موسى جامعة خلص كر كر شودا جيبرن جم موسى بالجامعة دبمو جامعة فرعون قيزة فرعون زنه كيف چبو مدير جامعة حكمة فراعنة أعلى جامعة دوي وقت دو بس خدا درخص چكر بركو صحراء چل سولي هشت هشت ببرخورة بده بالسينة چل سولي بعدي چل سولي فتلو لأنه أنا خزم تحكمة عالمي وأرضي ببي أتخزم تحكمة جمع ببي وأبتعرف ام دبینن اباطیل باطل سرچیه دو دو چور حکمه بشریه باطله دو دو چور جهد البشري دو دو حشت باطل انجازات البشريه دو 26 باطل الحياه البشريه سه دو حشت باطل تنافس البشري چور چور سلطة البشرية چور دو شش باطل تقديس تدين سر هفده ياك شش باطل وش التدين البشري حيش دها باطل از که بفتلم و بفتلينم دا آياته عم كلميكم ايه روحي لأنه ايه روحي ما كان تربي جمر ايه روحي يا أحبة كولوسي بيمونيه نية كولوسي سي دبي بما أنكم قد قمتم مع المسيح من بمسيح روبين اسعوا إلى الأمور التي في العلا حيث المسيح جالس عن يمين الله احصروا اهتماماتكم بالأمور التي في العلا لا بالأمور الأرضية احصروا دبي ملو فكري وجعفي سر سماوياته بي نسر تشتي أرضي بي كأبدية تنابم يسوع دهندر مدو تنابم باطل لا باطل لكن يسوع دغي أبدية تادا بچينه حياتي تادا بچينه كي شعبتها تميل تشتي شور بي ايه وبوشة باطل لا باطل زونيتشا جعلت الأبدية في داخلك يا رب أبدية بعيشم شو العزمين السر عرديشي دقاقت محضری خدا دو ست سالی د عالم دو دقاق مزمور دبه روک د محضری تا دو مزمور جمرو چیتر بحزور سالی در وی محضری تا امین.